ما نزانتی بی پی آئی، تئی لوگا بلے تباہی۔ بند کن موبائل ءَ، بند کن موبائل ءَ۔ نصیب، من وتی کسانی ءِ سنگتاں، منا چیا تو جنے؟ جنے وتی پتا بجن۔ بلے آ جاگہ کہ من دل مانگاں، آ جاگہ تو راضی نہ ئے۔ چونے کارے تو کنگا ئے؟ ایشی ءِ کشگ ءِ واسطہ من ترا گریں دو ایل۔ من موسی جنکا اگاں سانگ دیئے بدے، اگاں نہ دیئے، گڑا شر نہ بی۔ تو بارے کئی چکے زندگی ءَ برباد کنگ لوٹ ئے؟ بچا، من تئی ہرچ خواہش بوتا، تئی خواہش پورا کتگاں۔ برابو، ہر جگہ زاماتی لوٹی، تو زاماتی بکن۔ اے کجا جنگی؟ تو جنوکے بیا گڑا منا بجن۔ تو مگو، اے انو گنوک۔ من چو۔ بیچارہ ٹیم بچے زوال کنے رندا رو تو جنائے۔ ابا، نوں منا دم برتا، تو منا سور دئیگا انا؟ من چو گلابو، من کدی گوشتا ترا سور نہ کناں؟ من ترا سور کناں، بلے سورے واسطہ سور لوٹی، مال لوٹی، زر لوٹی۔ چچو لوٹی؟ پہ سوریا قدا مئے کرا زر در کیتیں۔ اے سنگت چہ دردے دواہاں، درستاں بجاری مگری۔ شریں من چو گلابو، تئی کرا سور، زر، مال درست استیں۔ تو باریں کئی چکے زندگی ءَ برباد کنگ لوٹ ئے؟ بزاں تو منی مات ءِ زندگی برباد کتگ کہ تو اے گپاں منا گوشگا ئے، ہاں؟ مرچیگیں چک سک پاسٹ آں۔ سیکنڈانی توکا من شگانی جتے۔ من چو تو کجا دل مانگ ئے؟ ابا، تو شیکاں کمو۔ شیکاں۔ ابا، اودا نہ اودا۔ من چو گلابو اودا کجا؟ اودا نہ اودا۔ مرگ ءَ اودا۔ تو سیدھے سرا بگوش، اگاں ما بجتاں، ترا سور گڑا ماتیں۔ ابا، موسی ءِ چک ءَ، موسی۔ موسی کجام؟ ہمے ایبتان ءَ؟ ہاؤ، ہمے موسی ایبتان۔ ہاں۔ اشی ابا چک منا سک دوست بی۔ من ہمشی جندا گری۔ یا ابا، تئی لبز رچگا، ہاں؟ من چو، من تئی مات ءَ یاد اتکاں۔ تئی مات ماشاءاللہ کسانی ءَ چون ڈولدار بوتاں۔ ایشی کنجلیں چم، ایشی پرککیں لون، ماشاءاللہ، گلابک جان، ایشی شیپگیں پونز، ہمے واسطہ منی لبز رتکگ۔ ابا، آ گپاں تو یلہ دے، تو شریں منا بگو، تو منی سورے ہبر ءَ نوں کدی برے؟ من چو گلابو، من زانیں ترا موسی نزوری۔ مپتا چیا تو منا پریشان کنے، تو گشے منی سانگ ءِ ہبر ءَ اودا بر۔ تو ہر جاگہ ءَ لوٹے زاماتی ءَ، ما ہمودا تئی سانگ ءِ ہبر ءَ بریں۔ بلے موسی ءِ لوگ دپا ما تئی سانگ ءِ ہبر ءَ نہ بریں۔ من زانیں کہ ترا نزوری۔ من گوشی کہ منا موسی ءِ جنکا سور بدے، گوشی دگہ تئی ہر جاگہ دل لوٹی، ما ہمودا ترا سور دئیں۔ ابا بچا، من ترا گوشگا ناں، منا موسی ءِ جنکا اگاں سانگ دیئے بدے، اگاں نہ دیئے، گڑا شر نہ بی۔ شر نہ بی؟ پتا دھمکی داں، تو چی زم جنے؟ ابا، اگاں من زم جت نا، گڑا تو سک پشومان بے۔ ادے باریگاں تو ہر زمی جنے بجن، ترا گلابو جوابے۔ ابا، اگاں منا جوابے نا، تو بچار پدا گڑا بارے من چی کن یو۔ چارگائے نا منا، تو بچار او۔ بچارے، بچار نا، تو بچار بارے من چی کن یو۔ اے شومیں چکا منا کشتا۔ من کسانی ءَ انچینی بوتگاں۔ ہاشم! او ہاشم! ہاشم! ہاں، گونڈنا بگوشے چی؟ شما نزانے یک مردمے روگانے پشتا یا آواز نہ دیاں؟ من بی پی وت آئی۔ ما نزانتی بی پی آئی، تئی لوگا بلے تباہی۔ من شما گپ نہ سمجھے، تو سیدھے سرا بگوشے جنتا میں نا، گپ چی؟ شما جن دل ترک کو وا۔ تئی چک اودا بان سرا ایں، گوش منا سور دیے بدے، نہ دیے من خودکشی کئیں۔ ایشو ما پکا منا کشتا۔ ما ہوں وتی سورے واسطہ بلائیں برزیں ببریں درچکے سرا شتگاں۔ من گوشتا من سور دیے بدیے، نہ دیے من خودکشی کئیں۔ آئیا کنے چکا پرنے۔ گلابو، او گلابو، تو چو مکن، من تئی پت ءِ گوما گپ جنگ گوں، وتا مکش، منا بے سنگت مکن کہ بے تئیگا من زندگ نبیں۔ گلابو ایر نہ، گلابو تاں کہ نہ اے جاگہ سانگبندی نبی نا، گلابو ایر نہ منا۔ تئی خیالاں اے گلابو دور کنت یا نہ؟ چو کہ گلابو ءِ ترتیب ءَ گندگاں من کل دور کن۔ دور کن، پیسر دست پروشاں یا پاد؟ دست پروشاں۔ دست چون پروشاں؟ پیسر پاد بنا کہ پاد پروشاں؟ رحمدل، ما سوبگین نشتگیں، اے دور کنت، اے دور نہ کن۔ ہچ دور نہ کن، پتا اس کو پریشان کن، دل پٹ کن۔ متی پتا ٹہینے، ہمیشہ اتکا منی پت ٹہینے تی نا۔ اے کارے نہ تو کنگا ئے۔ ما کدی گوشتا ترا سور نہ دیاں۔ ایر جندم بو، تی جند کپی تو میری تو گرک بی۔ ہاشم، سور من زاناں کہ تو منا دئے، بلے آ جاگہ کہ من دل مانگاں، آ جاگہ تو راضی نہ ئے۔ یا وشی ٹک ٹاکے بنی وا۔ بند کن موبائل ءَ، بند کن تی موبائل ءَ۔ من زانی کہ تو بلائیں ٹک ٹاکرے ئے، شمئے ویڈیو دمانا وائرل باں، پدا موسی ءَ بگندی منا زامات نہ کن، بند کن۔ فائدہ نیست۔ ما زان نشتگے ویڈیو کشت نہ کنے۔ تو نزان گلابو ازلی تی دوا ہمشیں۔ ناکو، پدا ناکو، گلابو ہر جگہ زاماتی لوٹی، تو زاماتی بکن۔ تو حوصلہ کن، تئی پت اتکا، ما وت گپی جنگوں۔ ہاشم، تئی چک سور لوٹی، ہر جگہ زاماتی لوٹی، زاماتی کن، چہ زاماتی نہ کنئے؟ من کدی گوشتا چکا سانگ نہ دی؟ منی چک بلے موسی جنکا سانگ لوٹی۔ ادے واسطہ من چک چک بپل پٹی، من چکا سانگ نہ دیاں، نہ دیاں۔ ہاشم، موسی و غریبی مردمی، آئی چک کو شررنگی، تو چی آئی سانگ بندی زورگے واسطہ تیار نہ بے؟ شما کہ باز منا مجبور کنے، گڑا گوش دارئے۔ شما زانے من چی واسطہ راضی نہ پہ موسی جنکے واسطہ؟ انا، ما بزاں نزانیں۔ شما کہ نزانے، گڑا گوش دارئے۔ اے 22 سال پیسرگیں گپے۔ گلابو ءِ مات ءِ واسطہ من وتی رشتہ کہ بو، گڑا موسکا توکا بنگی جت کہ منی ناپگ ہمے جنکے واسطہ برتا۔ ہمے موسکا ترے تو گوشت، گوشتی، ہاشم اگاں ادا زامات ببی، ما ہاشما کشیں۔ آ منی نصیب زورا کہ گلابو ءِ ماتا گو، ما ہاشما گریں۔ اڑے ہاشم، آ گپ ءَ 22 سال بی، انگت وتی دل ءَ داشتہ، آ گپ ءَ نوں موسی ءِ جند بے ہیال ایں۔ موسی بے ہیال ایں، من بے ہیال نہ آں۔ شما نزانئے کہ ہاشم چونیں ضدی یے؟ ہاشم، تو اگاں ضدی ئے، تئی چک ترا چی کمتر نہ، ترا چی کشتگی۔ اے گپ تئی بجا ایں کہ منی چکا منا کشتہ۔ و تئی خیال ءَ نوں چی بکناں؟ شر، شمئے کرا 5 منٹ ءَ۔ 5 منٹ ءِ تہا اگاں شما منی پت ٹہینت و شر، اگاں ٹہینت کت نہ کو، گڑا پدا اعلان ءَ بے ہیال مہ بئے، پرچا کہ من کئیں خودکشی، وتارا وت کشی اور منی قاتل منی پت بی ہاشم، ہاشم۔ ما وتی گپ ءَ پیسر چہ تو راضی نہ اتئے۔ تو یک کارے بکن، آئی ءَ بگوش ایرا، رندا تو آ وتی گپ ءَ وت زانے۔ Time start now. 5۔ 4۔ 3۔ 2۔ ٹائم ہلاس۔ شریں، من چو تو بگوشی، بگو تئی پت راضی ایں، تو جلا ایرا۔ گلابو، پدا گلابو، تو ایرا، تئی پت راضیگیں۔ آؤ من چو من راضی آں قرباناں، تو ایرا جلا۔ اے ککی، نوں منی سور بی، شما درل لوٹتگے، آؤ، بیال نہ بے، شما درل لوٹتگے، نوں منی سور بی۔ منا، نوں منی سور بی، میرا کینسل۔ جان، کجا روگے تو؟ ما بابا بازار روگا نا، ترا کارے است بگوش۔ منا کار نے، بلے جلدی بیا ہو، دیر مکن۔ بس شر، ما عمر کرا رویں، کارے استی، پہ جلدی کایاں۔ شر با۔ شر۔ شومیں مشوکے منی گٹا کپتا، اے یلہ نبی۔ ابا، تو چے پٹگا ئے؟ من چو من نزاناں من وتی مشوک کجا ایر کتگ۔ من طلبا گپتا، منی سر سک دردا ایں۔ من بیوار آں۔ اچھا، تو مشوک ءَ پٹگا ئے۔ گڑا ابا گپے تو زانے، ما وتی سنگت درست لوٹتگاں، او تو وتیگا نوں وت زانے۔ او شمبے ءَ او گزی ءَ بچا بے ہیال نہ کنے، ہاں؟ چونیں سنگت، چونیں مردم، تو چیا لوٹتگاں؟ ابا، تو مسکرا کنگا ئے؟ منا گوں مسکرا چہ کارے؟ ابا، زی تو مردمانی دیما نہ گو کہ من راضی آں تو جھلا ایرا۔ اے موسی ءِ جنک ہانل ءِ واسطہ۔ انو تو چونیں گپاں جنگا ئے؟ آ من انچو گوشتا کہ تو دور مکنے، وتی جندا مکشے۔ ہاں، بزاں تئی زیکیں گپ درو وسرین اتاں۔ ما انچو نزاناں، منی سر دردائیں، من مشوک ءِ طلبا گپتا۔ من انچو سر درد مدے۔ ابا، تئی سر نوں درد کن۔ من زانیں کہ ترا مشوک ءِ طلب ءَ گپتا و تو سک بیوار ئے۔ تو زانے تئی مشوک کشیں، مناں گون ئے، مناں۔ من چو گلابوں، مشوکا مناں دے، من سک بیواراں، من قرباناں تئی، من شنکاں تئی، من تئی پتاں۔ ابا، اے مشوک ترا ہما وھدا رسی کہ تو منی سور ءِ واسطہ راضی بہ بئے۔ من چو گلابوں، مشوکا مناں دے، تو جاہلی مکن، من دپیں دپا کئیں، من تو رندا نندگاں پترانی کنیں۔ نا، نا، اے مشوک یبری تئی لنٹے چیرا شت، پدا من زانی کہ منی کار شر نہ باں۔ تو زانے، ترا ہرچ گپے جنگی ایں، تو مشوکا چہ پیسری بجن۔ من چو گلابو، تئی کار شر باں، آخر تو بگو چی لوٹے؟ ابا، تو شر زانے کہ من چی لوٹگا ہاں۔ من نے من، اگاں نہ من نے نا، اے مشوکا من گری پچ کئیں، بنا ریچیں، پدا رندا تو شر پلپٹ۔ من چو مشوکا مریچ، تو چے لوٹگا ئے؟ تو مسکے جنکا لوٹگا ئے؟ انو من تئی ہبرا براں۔ بس منی مشوکا منا مدے۔ تئی گپانی سرا منا ہچ بھروسہ نہ کن۔ تو سوگند بور۔ من چو گلاب، من سوگند چی بوریں؟ منی ہست نیست تو ئے۔ من تئی سرا سوگندیں۔ من تئی ہبرا بریں۔ یلہ دے ابا اے گپاں۔ اودا من خودکشی آیتاں۔ تو دروگ بست۔ تو ہنر و الا۔ منا چہ بانے سرا ایر کو، وتی ہست و نیست تو گشے منا، من نہ تئی ہست و نیست۔ من چو گڑا من کئی سوگندا وریں؟ سوگندا بورے مشوکے۔ اگاں تو اے مشوکے سوگندا ورے، ترا اے مشوک رسی۔ گڑا نا، یقین بو اے مشوکا۔ شریں من چو، ہمے مشوکے سوگندا من وریں۔ اگاں من تئی ہبر نہ بو، منی موت ہمے مشوک بہ بی۔ نوں کہ تو اے مشوک ءِ سوگند وارتہ نا، گڑا منا یقین ایں کہ تو منی ہبرا برے۔ بزو تئی مشوکے۔ شومی مشوکے منی گٹا کپتہ، اے یلہ نبی۔ موسیٰ چون ئے تو؟ الحمدللہ وش برابر ایں۔ پارٹی مردم وش اَنت تئی؟ الحمدللہ خیر وش اَنت، ٹھیک ٹھاک۔ تئی کاربار چون ایں؟ شکر اللہ، لاپ دراگا ایں۔ موسیٰ من پہ کارے آتکگاں۔ بگوش وتی کار ءَ، من دستا بی من حاضراں۔ موسیٰ، منا تئی جنکو دوست بی پہ وتی چکاں۔ اگاں تو راضی ئے منا جوابے بدے۔ اے وَ وشیں گپے، بلے یک و دو روچ منا بدے، پدا من ترا حال دئیں، شریں؟ بس شریں، تو کہ راضی بے، منا حال احوال بکن۔ شر، اللہ باہوٹے۔ ہاں نصیب، من ترا بار بار ءَ گوشت، موسیٰ ءِ جنک ءِ واسطہ وتی ہبرا بر، بلے تو انتظار کو، مرچی کو باندا کو، آئی شومی گلاب کا وتی ہبر بو۔ گڑا موسیٰ ءَ گلابو زرت؟ کس وتی جنک ءَ پہ تئی واسطہ نہ داری؟ جنک ءِ واسطہ کہ رشتہ ای کہ چون ءَ زورتی؟ شر، بیا سوار بو۔ ابا، بگوش منچو۔ ابا، من دیری دلمانگا ترا گپے بگوشیں، بلے من ترا گوشت نہ کتا۔ وتی گپا بگوش منچو، تچکا بگوشی۔ ابا، گپ اشیں کہ موسیٰ ءِ جنک منا سک دوست بی، منی دل ءِ واہش انت کہ تو منی ہبرا موسی ءِ چک ءِ واسطہ ببرے۔ منچو، ایشیں گپے نہ انت۔ تو منا پیسرا بوشتے، من نوں رئیں تئی سانگ ءِ ہبرا بریں۔ واجہ، تو گڑا جدی نصیب جان ءِ ہبرا بر۔ بریں۔ دیریں مراد دل ءَ ایں۔ 3 سال من ناچ نہ کتگ۔ نہ، انشاءاللہ بریں، تو ناچ آؤں گیگ بو، پریشان بو۔ چشیں ناچ آؤں۔ چشیں ناچ۔ آؤ، زبردست۔ ارے زر منی سرا ٹیٹ بدا۔ زر تو جانا شود، ہما وڑے زر تو شے ریچ مریچی۔ شریں کہ من ترا دیست، من روگا اتاں تئی لوگا، منا دو گپ جنگی گوں تو۔ بگوش منی واجہ، چے گپے؟ گپ اشیں، من لوٹیں تئی چکا من وتی نشار بکئیں۔ ہاں موسی، تو من ہچ جواب نہ دا۔ واجہ، من ترا ہچ جواب دات نہ کیں۔ منا یک دو روچے مہلت تو بدے۔ یک دو روچے اناں، ہفتگے مہلتا تو بزور۔ ابا بزو۔ ابا۔ ابا۔ ابا پریشان ئے۔ من چک پریشان نہ، ما باز گلاں کہ تئی واسطہ دو رشتہ اتکا۔ نوں ترا کجام پسند بی، ما ہمائی ءَ زوریں۔ ابا، دوستی نا دوستی تئی دست ءَ۔ ہرچی تو گوشے، منا قبول ایں۔ انوں من چک فیصلہ ترا کنگی۔ یکے ہاشم ءِ چک گلابو، دومی سیٹھ صمد ءِ چک ایں۔ ما تنیگا کس ءَ جواب نہ داتا۔ ما گوشتہ منا کمو وھد بدیے۔ ہمیشی تو فیصلہ بکن، منا جوابے بدے۔ چونے اگر وشے؟ شکری۔ اچو موبائل چارگا تو در کشت ایر کو۔ اے راست گوشے۔ اچو موبائل مچار تئی چم کور باں، ترا کس نہ گی۔ منی فکر مکنے، منی واسطہ دو رشتہ اتکا۔ ما شر زانیں، ما ہمے واسطہ اتکگے تو بگوش کئے پسند کتا۔ من وت حیراناں، من نزاناں من کئے پسند بکناں۔ بچار ہانل، تو مئے دوستیگیں دزگوارے ئے، ما وش نہ بیں کہ تو سیٹھ صمد ءِ نشار بہ بئے۔ ہئو زربانو راست گوشے، اے انچیں ظالمیں مردم ءَ شہ مستریں نشار پہ کار کشت۔ اے ہر روچ وتی بازار ءِ مردماں گوں چوکاں۔ نصیب ءَ چہ سد درجہ گلابو شتریں، او اشکنگا وتر سک دوست داریں۔ او گوشتگے ہانل من مرسے بان ءِ سر ءَ وتی دور کن کشی۔ اگاں تو مئے گپا زورئے، تئی واسطہ گلابک شتریں، مئے کار تئی سوج دیگیں، آنگو تو زانے تئی کار۔ زربانو پاد برے۔ ہاں من چک، تئی فیصلہ چی بو کہ من دیم مردم ءَ جواب دیگی ایں؟ ابا، ما فیصلہ کتا، ناکو ہاشم ءِ جاگہ بہتریں، غریبیں مردم۔ شر من چک، تو ہر جاگہ راضی ئے، ما راضی آں، شریں۔ بیا موسی، بدے وتی حالاں، من دیری تئی وداری بوتگاں۔ ما شمارا چہ پہلی لوٹیں کہ شمئے رشتہ آرگا چہ پیسرا ما یکے زبان داتا۔ نگبت، آ روچی اے وڑیں گپے تو نہ جت۔ واجہ منا معاف کن، آ روچی من ترا گوشت نہ کو۔ مشکل نہ انت، تئی چک منی چک انت، آ جاگہ ترا پسند انت، منا اعتراض نہ انت۔ چلو واجہ من ترا اجازت دیں۔ بنند، سبارگ ٹیم انت۔ اللہ ترا زیادہ بدات، اللہ ترا زیادہ۔ واجہ، نصیبو نا تو۔ اللہ نصیبو دگہ جاگہ داں، جاگہ مچ ایں چکے واسطہ۔ نصیب، تو دے جنکے پت روگا نا؟ پریشان مبو، جنکے پت اتکا، مزانی ترا زرتگے۔ تو اچوش ئے؟ او۔ بس بریں۔ باید جست کنے بارے چی گوشتگے۔ وشے؟ شکریں، ڈڈے وشے چو؟ شکریں۔ ابا، حالاں بدے، ناکو موسی اتکگا باریں، منا زرتی زاماتی کو یا اناں؟ اناں منچو، ترا نہ زرتی۔ آئی ءِ نصیب گوں دگرے شہیدار ءَ۔ تئی واسطہ انشاءاللہ من دگہ شرتریں شوہاز کیں قربان۔ گلابو، پدا گلابو، تئی دل ءِ مراد پورا بوتاں، تئی دل ءِ واہش پورا بوتاں۔ تو دعا کن گوں بلے منی دل ءِ اوں واہش پورا باں۔ منا، ٹینشن مزور، اللہ ہیر کن، تئی ہم دل ءِ واہش پورا باں۔ تو چیا وتا پریشان کتا؟ تو لوٹے من زنیا جنکوئی، انچو کہ منا جنکوئی رستا، ترا ہم رسی، بل دعا بکن کہ منی ہبر ہمدا پکا بہ بی۔ بس نصیب یار، چہ سگریٹ ءِ کشگ؟ اے چہ درست سگریٹاں کپتگاں۔ یکے روک کنے، دو دمی جنے، دوری دیے، پدا دگہ یکے شروع کنے۔ تو زیادہ ہی کنگا ئے یار۔ عمر بس کن، ہچ مگوش، من شیطان مرچی سک خرابیں۔ تئی شیطان خرابیں؟ کئی سرا تئی شیطان خرابیں؟ من شیطان جنکے پتے سرا خرابی، موسی ئیگا۔ شر تئی شیطان موسی سرا خراب، گڑا بکشے۔ او عمر، ادا تو عقل مندیں گپے جا۔ شریں، موسی کشیں، چون کشنے؟ بس آں گوں ترا کار نہ، بس تو منی ہمراہ بو۔ بس شریں، ہرچی تو بگوش، من تئی ہمراہ آں۔ بس شر بریں گڑا۔ عمر، منی نزیک ترا کیت نا، شتکشنی تیری پیشنے بلے من سر موچ۔ گڑا بیجنے ٹیم بچے زوال کنے رندا روت جنائے۔ ماڑ نصیب۔ اوئے میرے تیرا ٹھنڈ کو واپس ترا لگ گئے۔ میرے سک درد کنگا اندے۔ تو شے سوچی، بلے گانتے ناکو موسی مارا بیندی، گانتے مصیبتی سرا تو بی جلوٹی، بلے گلابو کشن گاکی کنے۔ عمر، برو جست کن، بگوشے، بگو اے مرد کشگیں، چیچو زر تو لوٹے۔ برو، بس چٹتگے تو۔ ترا اے مرد کشگی۔ منا اے مرد کشگی؟ او، تو منا بگوش چچو گرے؟ ایشی کشگ واسطہ من ترا گریں 2 ایل۔ 2 ایل؟ ایل چی؟ ایل مانا 2 لاکھ۔ بزو اے تئی اربونا۔ اے منی اربونا۔ او۔ گڑا آدگہ زر ترا۔ آدگہ زر ترا ایشی جنگا رند رساں۔ رند رساں۔ ترا پکا ہمے مرد کشگی؟ ہو وڑا ہمے مرد کشگی یار۔ اے مرد کہ فوٹو پیش داشتگ، من ہمے مرد جند کشگی؟ ہاؤ، عمر کہ ترا ہمے فوٹو پیش داشتگ موبائل توکا، ہمے مرد جندا بکش۔ تو چونیں مردمے، چونیں سپاری والا ئے۔ ہمے مرد جند کشگی نا؟ اڑے ہمے مرد جند کشگی یار۔ پکا ہمے مرد جند کشگی نا؟ اڑے پکا ہمے مرد جند کشگی۔ تو بے باوریں مردمے، ترا ہچ بھروسہ نہ کن وا۔ گڑا کار۔ او، تو منا کول۔ یا، شومیں کاراں بچا۔ ایشی نصیب جا۔ من وشی زر داتم، من گلابو کا بجا۔ چوشیں شومیں مردم۔ تو اے جا؟ تو منا موبائل توکا ہمیشی فوٹو پیش داشتا۔ بچاری، ہمیں نہیں؟ ترا ہمیں فوٹو پیش داشتا؟ بچار دیما نہیں، بچاری۔ تو بنا جا منی گناہ ما یار چی؟ شوم، تو پروفائل فوٹو پیش داشتا، تو موبائل پچ کتینی، تو آئی پیش داشتے مئی جندے فوٹو۔ نلوٹی گلابو کشگ مشگ، ہرچی کہیں من وت کہیں، برو گرک بو۔ شر ہیں، تو منا بوش بلے نو تو چی کنے؟ بس عمر، بچار ما چی کہیں نو آؤ، اولا نہ کتا ما، نو کہیں شمارا پیش داری، ما روا جنکے جندا کشی، رندا بچارے گڑا۔ ترا واجہ سپاری جاں، ما ترا باز تکلیف کتا۔ تو مہربانی کن، ہمیں زر ما ترا داتگا، ہمیں زراں بدے۔ آ زر نہ پدا مگر۔ جانا کش۔ جانا کش، اگر تو گڑا سبب ہے گوں۔ تو چی گوش؟ تو منا نزورے، گلابو بانور بے جلا نندے؟ چش نبی، تو کہ منی نبے، گلابو من ترا ہوں نیلی کہ گلابو تو بے۔ شرے کہ من ترا نزور، بازار مردم گوشتا، اے شرے مردم نیا، مرچی من ترا چمان وت گندگا یا، بازار مردم راست گوشتا۔ چونے کار تو کنگائے؟ تئی وڑے بچکا کئے زوری؟ شر پہ تمی چکا ترا نزورتا، منا تو چکے فیصلہ سر نازیں۔ بس، یک ہبرے نہ کنے موسی، تو سک باز گپ جنگا ئے۔ شاباش، دست چست کن۔ اچھا نصیبو، اے کجا کار تو کنگا ئے؟ تو کہ چو ابا، من چو۔ اے کجا جنگی؟ تو جنوکے بیا گڑا منا بجن۔ چو مگو، اے انو گنوک۔ من چو۔ من گوشتم نجا من ایشی جاوا۔ ابا ترا شاباش ایں، ترا چکے ساہ چہ وتی ساہ دوستریں۔ من چو، من زانی کہ من تو پت چکیں، بلے تپنگ نزان۔ ہاو ابا، اے گپا تو راست گوشے۔ بچا نصیبو، اے چونی تو کاری کنگا ئے؟ اے بازار توکا مارا عزت ہستے۔ تئی وجہ چہ ما پورے بازار بے عزت مردمان دیما۔ ترا وتی عزت ءِ گم ایں، بلے ترا وتی جند ءِ چک ءِ واہشانی ہچ گم ترا پر نیست ایں، ہاں؟ اچھا، من تئی ہرچ خواہش بوتا، تئی خواہش پورا کتگاں۔ ہرچ خواہش تئی دلا لوٹتاں پورا کتگاں۔ اے چونیں غیرتے تو کنگا ئے مئے سرا؟ نصیب، من وتی کسانی ءِ سنگتاں، منا چیا تو جنے؟ جنے وتی پتا بجن۔ ابا، او عمر، شر گوش دارے منی گپا۔ منی مستریں واہش آنل جان بوتا۔ آنل کہ منا نرسی، گڑا ما ادا یکیو نیلی، درست من جنو دور دیں شورا حال داتا۔ اچھا، اے تئی نصیب نہ ایں، من چطور تئی واہش پورا بکئیں؟ ابا، ما ہچ نزانی۔ آنل منی بی وا شریں، اگر منی نبو، آنل ءَ ماتی کہ زندگ بہ بی۔ ہاں سیٹھ سمجھ، بگو نوں، تئی چک ءِ کرا ما کجا سلوکا بکنیں؟ بگوش، بگوش۔ آنل، ترا ہچ نہ بو نا؟ منی چکا ایر کنے، منی چکا ایر کنے۔ بزگیں، ایر کنے، ایر کنے، ایر کنے، بزگیں۔ دلتی۔ معافی کنے، معافی کنے۔ معافی کنے۔ من چو پادا، پادا، پادا۔ ما شمارا درستاں چہ پہلی لوٹیں۔ منی چکا غلطی کتا، چہ من طرفا معافی بکنے، منا ہوں معاف بکنے۔ سیٹھ صمد پرواہ نی، اے گونڈے چک آں، اے وڑے غلطی بیاں، تو چکا بزو برو۔ شر واجہ، تئی مہربانی۔ بس شر ہے، اجازت ترا۔ ابا، آنول شد۔ ناکو موسیٰ، آنول ہچ نہ بو نا؟ اے نا، نا، الحمدللہ، پکا؟ شر۔ آنول ترا ہچ نہ بو نا؟ گڑا موسیٰ نو۔ تو زامات ہو؟ ہاں؟ ابا، زرتی۔ منا، زرتی۔ ایا، ناچ۔